مزه شو بو آلیدین بسیار جوی نغز و پشش بسیار روزبک روزی داره این مرد. تنها از منی تو تنها. وقتا آخر بسیار شما رو یک جویا میبینیم. با فیلم کمی کرچک کنده. زندگی روزبک فیضلی سر تا پا مخفیه. سرپرستی برنامه ماست مرکز سودای محسن صفت اعلی نرخ‌های دسترس مغازه‌ای که در محله 46 شهر دوشنبه قرار دارد. مزه شو بو آلیدین. سلام دوستان، پیشکش شماست برنامه مزه شو با اهل دین و مهمان‌های نوبتی ماست یک خانم زیبا و یک جوان زیبا و آنها هم دوست هستند هم همکار هستند و سراینده‌های خوشحالی هم هستند. مهمان‌های نوبتی ما زینورا پولاد و روزبک فیضلی. خوش آمدید زینورا جان و روزبک جان. ما امروز یک جایی به همتا قرار داریم، یک جای منظره زیبای تاجیکستان، جای بسیار گرم، یک منظره که به نهایت به گفتن هم کم است و شما رو یک بار دیگه خوش آمده میگم و امروز چی آماده میکنیم و کی آماده میکند؟ به فکرم که خیلی دریا زینورا آماده میکند خودم رو. نه اکوی موزش در گفته مکرم دستی مرد چخه میدونید بسیار با مزه است. میخواستم که امروز امی تمام رو روزبک خودش امروز چی کمک میکنم؟ مالش کمک چی آماده میکنیم؟ برای که این میزی ما یکم روز که اینقدر بوی است، اینقدر محصولات زیاد داریم، ما همه وقت 1 کیلو 2 کیلو میخریم، اینقدر زیاد نمیشه. امروز چی آماده میکنیم؟ ما یک معرکه کلام داریم، یک تام آماده میکنیم، بعد توزی اخیر در نامش میگیم، موزی نمیگیم. مالش خیلی وزیرش مخفی است. مخفی. خیلی بسم الله میگیم شروع میکنیم. ای چی شروع میکنیم که بروز بگم شما این طرف میسین به خاطر که شما مهمونه ما تیار میکشیم ای گوشت. بله. شما در رفتی برنامه ما با فکرم که شناس خیلی باشیم کم شناسین. ما در وقت شما آماده کرده ما سوال پیشنهاد کرده میگیم، شما به سوالای ما جواب میدهین. اگر که همون سوالی که ما معقول نشید یک تاش جواب نمیکردیم. خرش مرش روزبک و زینورا در سامانه های اینترنتی و وقتهای آخر بسیار شما را یک جویا میبینیم. این چی سبب است؟ چی برای چی شما بسیاری وقت یک جایه هستید؟ خیلی دوست هستیم، همکسب هستیم. ما یک زینورا بونو قطینه بسیاری صنعتکارو قطی بعضی چی خیل بگم سرینده ها بسیار دختراش قطی من همش قطی قریب 7 آمد دارم خیلی میدونم یاد یا که ما همون نوارهای ببینیم که شما یک جایه هستید. بسیار وقت بسیار جا در دویت خوندگیم ثبت کردگیم ممکن به همون خاطر بسیار ما را یک جا برای مثال ما را دعوت میکنن یک جایه. حتی ما را همین روز بسیاری اونهایی که ما را تماشا میکنن گفتن که چندین جا زینورا را قطعا که روزبک دعوت کنین. کنسرت توی اینا مثال ما را توی دعوت میکنن. بسیار وقت ما را زنگ میزنن مثال که قطعی میتونین قطعی زینورا پلو دو بیین میگم میم یکم پرابلم نیست. با فیلم کمی کرچک کنده هم خیلی چی نمیدونم خیلی میشه برای قصاب وای چی کالدین بسیار جوی نغز و پشش بسیار. ما تصمیم گرفتیم که برنامه همون در هر منطقه تاجیکستان به نوار گیریم. ما امروز مخصوص همین لب آبی بسیاری ها گمان برن که اینجا نارک است، بسیاری ها ممکن که دیگر جا باشد، لیکن دوستان عزیز حالا ما قرار داریم در یکی از منطقه های زیباترین تاجیکستان سنگتوده در واقع بهترین هم تاجیکستان ما هم جوش بهترین لیکن هوایش به حد گرم ها من زهده میگم کشتی مرایگر میره. سوال من با روزبک فیضلی. روزبک شما یک چند کنسرت گذاشته بودید. بله با چی سبب است که دیگر سال آخر کنسرت نمیمونید؟ کنسرت شما دیده نمیشه. در کنسرت ها شما را میبینیم در معرکه ها در همه جا میبینیم، لیکن کنسرت ها میمونه سال کنسرت دیگر نمونده است شما. نصیب همین سال بسیار نیتی خوب داریم که کنسرت مونیم. داودال داریم سودوی نو کرده سیم نصیب. سبب در چی بود که 2 سال آخر نموندیم؟ 3 سال آخر همه میدونین که 1 سال کسلی کرونا ویروس بود مثال نتونستیم مونده. همین سال ما موندنی بدموس پید نکردیم.
گوش بدین. زینورا پولادووا ما درباره کنسرت مونیش گپ نمیزنیم به خاطری که در همه جا هست. یگان بار سال کنسرت نمونده نه که موندهش هم حالی نمیدونم. من سال کنسرت به شرط که میمونم که یگان سرپرست یافت شود. تمام؟ سرپرست یافت نشود نه کنسرت نیست. کنسرت نیست. سرپرستان محترم زینورا پولادووا شما را انتظار مرحمت کرده. گفتی گپا میگن که دیریادو سرویت انشالله. ما همه میدونیم که زینورا پولادووا اویله بزرگ پولادووا پدرشون صنعتکار برادر کلانیشون با همراه دلیر نظرف کار میکنن چندین سال. ظریف جان در انسمبلی گروه شمس لطیف پولادووا هنرمند زینورا پولادووا هنرمند از همین جو شهرتمند شدن و نام زینورا پولادووا برآمدن به قول کوچکی گردیم تقاگی کرده بودن یا نه؟ نه یک تقاگی نبودم. من فکر میکنم همش از روی پدر و برادرم. من فکر میکنم برایش که من از خوردی خیلگیری بسیاری صنعتکارو قطعی دوست هستن اویله ما. همین خیل فکر میکنم که دیده و شناخته از روی پدر و برادرم من رو چی کردن فکر میکنم دستگیری کردن و قبول کردن. روزیبک فیضلی بله شما هم امکتون سراینده تقا هم امک بگیم سراینده مشهور تاجیکستان بودن شادروان و سرودی خورده باشی زردالوی اسفره را قرطای دنغره را انا سرودی همون کس بود با شما گرفته از نو سرایدن احیا کردیم با یک طرز سرایدن نو. شما را کی یاردم کرده بود؟ یک تا یک کسی یاردم نکنه صنعتکار با یک جو مثال قدم گذاشتن. استاد شما کی؟ استاد من حبیبالله بکفر. زینورا جان شیری بفکرم حاضر خیلی با نوبت چه که روز به؟ نوبتی یولو پیاز پیاز روز به خودش بفهم ریزم. اگر ما میفهمیدیم که شما خیلی کسایی خیلی نوبت کامل میکنیم من دو کورچا دو تخته میآوردم. به خاطر دو کسا که دعوت کردی راست هم مچه دو کس میگن دو کس ما من نفهمیدم که خوراک شما خیلی من خیلی کردم که یک کس خوراک پخته میکرد سلات در میداد پشتی کادر با خاطر نه کامش ما یک چیز زینورا جان من در برنامه هم فریدون خورشید خوراک مردکی پخته بود. انا باز یک روز کی بود با چند کس دیگه خوراک صحرایی خوراک مردکی خوراک خیلی که من خیلی کلان برای چی دوبلکی من همون نام دستم باز بعد تمام شود بعد میفهمید شما این ناز میبینه روز بگ دست سورپرایز نشون خب نام خوراک چی باشه مخفیرم که باشه بود چی نشود میترسم بعد میگیم نام خوراک در انا روزیبک فیضلی در سامانه های اینترنتی تماما کم دیده می شود. در اینستاگرام هست در فیسبوک هست در یوتیوب هست لیکن زندگی روزیبک فیضلی سر تا پا مخفیه. هیچ کس نمیدونه در کجا زندگی میکند چند فرزند دارد اویله‌دار هست یا نیست. خب که میگه با کلی که هیچ چیز نمیدونه روزیبک به خاطر که مخلصان زیادن هم در تاجیکستان هم در فدراسیون روسیه و هم در ازبکستان کم ترک روشنی می‌داخت روزبه. سلامت باشیم. بسیار سوال خوب. من در شهر دوشنبه زندگی میکنم. کار و فعالیت هم در شهر دوشنبه است در پایتخت. با شکر خدا من 5 فرزند دارم. 3 پسر و 2 دختر. بهترین قهرمان پدر. سلامت باشه. فهمیدی؟ بله. همه جدا بگیم. زینورا پولادووا در اینستاگرام تنها در استوریز ببینیم و عکس‌های زیبا جالب و همه ما می‌دونیم که زینورا پولادووا 2 دختر دارد. گیتا و زیتا. من 15 سال یا 20 سال با زینورا شناس هستیم از دوران کودکی هم شناس هستیم. تا حال من یک گفتم که زینورا برای چی گیتا و زیتا؟ آخه این نام ها رو آدم خودشون گذاشتن. یکی فرزندانی من سامیه و سانیه است. سامیه و سانیه. اکو گیتا است برای چی؟ اکو چه است رنگی مثل همون فیلم است که فیلم هندیو گیتا ایزیتا. اکو فرزندان من هم خیلی نام کردیم. به همین خاطر. به خاطر همون سوال با زینورا سر میکنیم. آینده فرزندانت را در شو بیزنس در صحنه میبینی یا نه؟ میخواهی بینی یا نه؟ اکنون من نمیخواهم دیدم برای چی میدونم که همین خودم چه میفهمین در جدای صنعت بسیارم قدم گذاشتن روی دشوار است آسان نیست
ҳамашро худатон медонед. Ман фикр мекунам Рӯзбек чӣ? вай барои онҳо он қадар дар кор нест. Рӯзбек. не намехоҳам. барои бисёр роҳи аст ки хайли роҳи душвор аст, роҳи санъат, роҳи азобу машаққат. ба хотире ки зиёдиён вақте ки дар саҳна моро мебинанд, дар рӯи консертҳо, клипҳо, бисёриҳо ҳавас мебаранд ки чӣ хеле зебо, чӣ хеле хушрӯ. Ба ҳамин хотир ин саволҳо аст. ба ӯ хотири анами саволҳои метан як клипа 3 минут тамошо мекунанд, камбудӣ меёванд. шумо медонед ки барои 3 минут як клипа кардан мо ҳамиҷада 2 рӯз азоб кашидем. ин ҳамиҷа сиёмка кардем клипи ман. ҳам хел аст. Бале. хайли дигаи ҷо ягон ҷои гап нест. ҷои гап нест. ҳай душвориёш бисёр аст. худоро шукр ки гӯшто реза кардем. бале каден қаламфури ширина реза карден, пиёза реза карден, бодирин хабари салата. Навбати чи? Капуста? навбати капуст ана ки мо нав авқотмон сар шуд. Нав сар шуд. ин тайёрӣ буд. ин тайёрӣ буд. ана ки нав мо омода авқотмонро сар мекунем. ҳозир омода шуде? қариб. Ама вақте ки карама реза мекунӣ, пеша реза кардан ами болонги пӯстша бояд гирӣ ҳама вақт. ана бисмиллоҳи раҳмони раҳим. чизере ки ай бисмиллоҳ сар кардӣ, иншоалло баракати ҳама чиш дига мешавад. Ки буда ки кора. Авқот ва саломат бошед. ана ки иншоалло мо вақте ки барномаҳомона пешкаши тамошобино мекунем, бисёр тамошобино ба мо савол метиҳанд, бисёр лайк мемонанд, бисёр комментария менависанд ва ай фурсат истифода бурда мехостем ба ҳамаи ҳамоное ки барномаҳои моро тамошо мекунанд, барномаҳои моро баҳо метиҳанд. ва боварам кунед Зайнура Рӯзибек, вақте ки мо барномаҳоро ба тамошобино пешниҳод мекунем, бисёриҳо аз Федератсияи Русия тамошо мекунанд, аз Узбекистон, аз Афғонистон, Узбекистон, ҳатто аз Арабистони Саудӣ ҳам барномаҳои моро тамошо мекарданд ва тоҷикони муқими Арабистони Саудӣ ва баҳои баланд медиҳанд ба тарзи омода кардани хӯроке ки ҳунармандон омода мекунанд. ана ва бисёриҳо комментариҳои хуб бинависанд ки ҳунармандони мо хӯрок омода карда метавонанд, дасти болозар дошта гуфта. мо гого хонадам, хонаи хидмдам бисёр вақт хонаи хидмдам авқот мекунам. қай гудакон мешинам мегӯ мақтарам. беҳтарин лаҳзаҳои зиндагӣ ҳамон ки падар модар ҳама бо фарзандон якҷо хӯрок мепазанд. лекин ман ин гӯшт хушрӯ, қаламфур хушрӯ пиёз ин чӣ ана ки иҳози мо ира омода дар дег, ҳамира мо дар тай ҳамин чизо мемонем. ай поёне ози шумо саросима нашин. ина хел ин дег да мебия, фаҳмидӣ? ҳамаи чи гӯшт, балгарӣ, баклаҷон, пиёзу чи дар дуруни капуст мебиям. озира то шумо набине намефаҳмед. Зайнураҷон, махфӣ ҳамин одама вайрон накунед. мара ҳавос ҳалқиш. гӯшта дидиам? диди Рӯзибек. Рӯзибек, рӯзӣ дора ин марда. на ҳавос ҳалқин шуд. мо шикоят кардем. мо мерем ба тарафи дег. ана дег хуб ҳамаш зуру не гирён кардем, не ҳеч накардем, ҳамаро тайёр кардем ба хотири ман. ҳама шай шоло набием, ҳама ба лаб хандиданот дилагма бурданот ба як нигоҳ сӯзонданот ба сафар рафтанот омара ёд карданот ҷудоӣ байни мо мабод ба лаб хандиданот дилагма бурданот ба як ҳама чи омода мекунем, баъд алова мемонем. Майлаш, аки инҷа шумо меҳмон ки ҳастем, мо ҳеч чӣ намегем Рӯзбекҷон. ҳарчанд ки мо хумоно меҳмон бошем дар ин минтақа, бо шумо меҳмонтарем. медонӣ ошиқат ҳастам бехабар ту аз дили зор
аз ҳамон суруде ки дар дубай сар оидад беҳад ошиқона беҳад ба дили ошиқони тоҷик як ваҷ оварда будед ку барои мухлисони мо як мисрача агар имконият бошад зинда месар оидад бо хубтар мешуд. ҳанӯзам чашм ба роҳат интизорам зи ҳаҷри рӯи ту дил беқарорам هنوزم چشم براهد انتظارم زی هجری روی تو دل بیقرارم بیا جانا در آغوشت بمیرم مگذار تنها مرا به تو میمیرم بیا جانان در آغوشت بگیرم نگذار تنها مرا به تو میمیرم تنها از منی تو تنها با منی تو تنها با تو میمانم تنها از منی تو تنها با منی تو تنها با تو میمانم هنوزم چشم به راحت انتظارم زی هجری روی تو دل بقرارم هنوزم چشم راحت انتظارم бара рӯзбекҷон як суруди беҳтарин пешниҳод кардӣ ҳозир сароидӣ хуб шид ки ҳамин саволи навбати мара худод кушодӣ ба ғайр аз сароидани таронаву мисол мегирем эҷоди оҳанг пеш аз ҳамин корҳо ба чӣ кор машғул будӣ барое ки ҳамаи сурудҳоят халқия ана ман найнавозам ман дигарам ман фалонам беҳмадонам ҳонара чӣ буд пешай ҳама медонад ки оилае ки дар қишлоқ калон шудаи чӣ намуд оилаова ҳама медони зиндагии қишлоқа албатта ки ҳама медонем мо то синфи 10-11 дар қишлоқ калон шудагем дар ноҳияи темурмалик савхози кангир советский пешна ҳамин хем кори деҳқонӣ чия ташна мемудиам чира меҷафти оша хӯрда буд айди молго рафти сайёх немтари кори беҳтарин ба хотире ки барномаи моро бисёр ҳамон бигем одамое тамошо мекунанд ки дар муҳоҷирати меҳнатиянд ва ҳама одамоне ки дар деҳот ба воя расидаанд ана ҳозир навбати чӣ бошад навбати мо авқотмона метонем ки мо авқотмона ҳозир метонем ки маҳкам мекунем ҳамаша омода мекунем мо ҳозир салафан қатӣ баъд маҳкам мекунем салафан бале мо салафан қатӣ маҳкам мекунем алова мемонем 1 соат мо ҳамира намекушоем майлаш хаби бурем инаҷа акал инҷо мо ина зира дорем мисол мирч дорем ина намак кардем ина бо мо тамар дорем таматам қуш мекунем ҳозир қуш мекунем майлаш хай ки хӯроки шумо саломат бошед نگذار تنها مرا به تو میمیرم بیا جانا در آغوشت بگیرم نگذار تنها مرا به تو میمیرم ина алови мо гирон шуд барои ҳамира камтараки акал инҷо кам бисёр не از منی تو تنها با منی تو تنها با تو میمانم تنها از منی تو تنها با منی تو تنها با تو میمانم зайнура пулодоваро бо сару либоси шинам нозук мешиносанд бо либосҳои миллӣ мешиносанд бо сурудҳое ки бениҳоят бар дили ошиқон наздик мешиносанд ва бисёр аз каналҳои телевизионии маҳвора параболически аз ман худам шахсан медонам ки аз каналҳои афғонистон зиёд нишон медиҳанд шуморо ва дар ҳатто дар чӣ меравад мисол медиҳам 10 гонаи беҳтарини сурудҳои афғонистон номи зайнура пулодова мебарояд ва ба ҳамон
شخصانی که با زنرا پولاد و پیروی میکنند و طرح لباس پوشیش را دوستداری میکنند و حتی سرودهایش را دوستداری میکنند چی گفتنی داری؟ اکنون خیلی لباس هر وقت زن باید زن عادی باشد. من فکر میکنم عادی و خاکسار باشد همه وقت. وقتی که در صحنه لباس های بی‌نهایت همین رنگین و ناخن ها و مثال میگیرم با به همین سوال آوردیم بسیاری ها همان را ببینن در زندگی چی سر لباس داری در زندگی چه طرز زندگی است. من فکر میکنم در زندگی ما صنعتکار هستیم. صنعتکار باید در صحنه باید پیراهن صحنوی بپوشد. در اونجا سنگ و نمی چیزهایی که یلتر میکنند یا که موافق با سرود لباس رو پیراهن رو آماده میکنی میپوشی به صحنه. میکاپ آرایشی رو موی سر همچنین زحمت های بسیار دارد. فکر میکنم در صحنه باید همین چیز زحمتی کنی همش رو در صحنه باید. اکنون فکر من همین است که همین بسیاری نفران بسیاری آدمان پرابلم دارن. اکنون نه تنها خیلی هم پرابلم دارن. فکر میکنم همین با صنعتکار نگریده به حافظه او را گوش کرده که یک کمی چند دقیقه از همین پرابلم بیرون شود. فکر من است. برای چی ما هم همین خیلی هستیم. یک سرود را گوش میکنیم یک آواز مهین را گوش میکنیم راحت میکنیم. و از فرصت مناسب استفاده برده میخواستم که آن نفرانی که از تاجیکستان بیرون هستند در غریبی هستند برنامه برگردیم پیش نزدیکانتان که همه آنها همه ما همه شما انتظار هستیم. یک ساعت برنامه قریب گذشت. اوقات ما قریب اومده. حاضر چی کنی نوبت چی مون؟ نه پامیدور رو فرده. زینورا خیلی بسم الله گفته. این پامیدور فقط برای همین یک مزه دادنش باشه؟ مزه دادن تمام. بعد تقریبا چند دقیقه دیگه باید بشه؟ یک 20 minut پس اوقات ما اومده میشه. مایلش خیلی یک خوراک خوب میمونه گیزن. این قدر زحمت کشیدن کس نوبت قطعی. توی فصل بهار و تیر ماه تو ماهی آسمان و خاکی راه من زی جادوی نگاهی چشمی مستر و درگاهی خدا برم پناه من زی جادوی نگاهی چشمی مستر و درگاهی خدا برم پناه من تنها از منی تو تنها با منی تو تنها با تو میمانم تنها از منی تو تنها با منی تو تنها با تو میمانم. اینک دوستان عزیز خوراکی آماده کرده روزبک و زینورا آماده شد. به نهایت یک خوراک خوب بود لیکن نامش تا هنوز نگفتیم که این خوراک شما نامش چیه؟ این خوراک در هر منطقه هر نام میگیرن. این خوراک شکرچی ها است. یعنی مرحمت اول شما بچشین خوراک چی خیلی آماده شده است بعد گپ میزنیم. خیلی ما در همه برنامه ها میگن که فقط شما یک دیگ گوشت خون تو قاگی میخورید و یک کارتوشکش نمک خودگاه به مزه باز یک دقیقه گوشتش هم بینیم. اگر گوشتش که پخته باشه باید میگن در اصل خوراکی ما شکرچی گفتگی روزی بیم به مزه خوبه. زینورا در اصل خوراکی با مزه تماشابینان ما هرچند که لذت این طعم و بوی خوراک افسوس که به کامera داده نمی‌شود. به همه شما اشتهای تام یک بار دیگه خوش آمدید تا برنامه‌های آینده. سلامت باشید. مزه شو بو آلیدین